السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سٹار پوائنٹ۔ اڄ میں شروع کرݨ لڳاں اپݨا پہلا ولاگ، اور اے ولاگ ٻہوں ہی زبردست تھیوݨ والا ہے۔ ساݙے نال نال رہسو اور ویڈیو کوں آخر تک ضرور ݙیکھسو۔ دوستو، ہک گجر، ہک میراثی تے ہک راݨا، اے ترائے تھی ڳئے فوج دے وچ بھرتی۔ جس ٹائم فوج وچ بھرتی تھی ڳئے، ٹریننگ توں بعد جیلے ݙو ترائے مہینے گزرے نا، تے انہاں کوں خیال آیا کہ یار، اساں تاں اتھے آ کے فوج وچ بھرتی تھی ڳئے ہیں، پچھوں پتہ نہیں ساݙے علاقے دا، ساݙی وستی دا، ساݙے پنڈ دا کیا حال ہوسی۔ انہاں آپس وچ مشورہ کیتا کہ یار، ہݨ چھٹی گھن کے نا اپݨے علاقے دے وچ ونڄوں اور اپݨے علاقے دے ونڄ کے حالات ݙیکھوں کہ ساݙے بغیر جیڑھا ہے نا، او علاقہ کیویں وسدا پئے۔ او ݙو تریہے لڳے ڳئے صوبیدار کولوں، ٻاہروں ونڄ کے لائن بݨا کے کھڑے تھی ڳئے۔ پہلے انہاں آکھا راݨے صاحب کوں، بھئی تساں ونڄو تے تساں ونڄ کے چھٹی منگو۔ راݨا صاحب اندر ڳئے، انہاں ونڄ کے صوبیدار کوں آکھا کہ سر، میکوں نا چھٹی چاہیدی ہے۔ صوبیدار صاحب پچھا، بھئی چھٹی کیوں چاہیدی ہے، کیا وجہ ہے؟ انہاں آکھیا، سر، میݙی جیڑھا ہے نا، او ماں فوت تھی ڳئی ہے، ایں ڳلوں میکوں چھٹی چاہیدی ہے۔ تے اڳوں صوبیدار آکھا کہ یار، ماں تاں میݙی فوت تھی ڳئی ہئی، لیکن میں تاں نہیں ڳیا، لہذا تیکوں چھٹی نہیں مل سڳدی۔ راݨے صاحب ہوریں شودے بڑے اداس تھی کے پچھاں آ ڳئے۔ ہݨ انہاں آکھا گجر کوں، بھئی توں ونڄ۔ گجر صاحب ہوریں اندر ڳئے۔ گجر ونڄ کے آکھا صوبیدار کوں کہ صوبیدار صاحب، میکوں چھٹی چاہیدی ہے۔ صوبیدار دا اوہو سوال، بھئی تیکوں چھٹی کیوں چاہیدی ہے؟ انہاں آکھا، گجر صاحب آکھا کہ میݙے نا والد صاحب فوت تھی ڳئے تے ایں ڳلوں میکوں چھٹی چاہیدی ہے۔ صوبیدار آکھا، بھئی میݙا ہی والد صاحب فوت تھی ڳیا ہئی، میں تاں چھٹی کوئی نہیں کیتی، لہذا تیکوں چھٹی نہیں مل سڳدی۔ گجر صاحب بھی بڑے پریشان تھی کے واپس آ ڳئے۔ ہݨ واری آ ڳئی میراثی دی۔ میراثی انہاں ݙوہاں کولوں پچھا، بھئی تساں اندر ونڄ کے کیا آکھا ہے؟ اڳوں صوبیدار صاحب دا کیا جواب ہئی؟ تہاکوں چھٹی کیوں نہیں ملی؟ انہاں ݙسا، بھئی میں اس طرح آکھا ہے، راݨے صاحب ݙسا، میں آکھا میری والدہ فوت تھی ڳئی ہے، گجر صاحب آکھا کہ میݙے والد صاحب فوت تھی ڳئے۔ اڳوں صوبیدار صاحب دا ایہو جواب ہے کہ میݙی والدہ ہی فوت تھئی ہے، والد ہی، لیکن میں تاں چھٹی نہیں کیتی، لہذا تہاکوں چھٹی نہیں مل سڳدی۔ چلو، اوں آکھیا ٹھیک ہے، میں صوبیدار صاحب دا علاج ہی کرینا۔ میراثی ڳیا اندر، اوں آکھا صوبیدار کوں ونڄ کے ٹھوک کے سلام کیتوس۔ اوں آکھا، صوبیدار صاحب، میکوں چاہیدی ہے چھٹی۔ صوبیدار آکھا، بھئی تیکوں چھٹی کیوں چاہیدی ہے، کیا وجہ ہے؟ اوں آکھیا، صوبیدار، ڳالھ ہے کہ میݙی جیڑھی ہے نا بیگم، او نس ڳئی ہے، نکل ڳئی ہے۔ ہݨ صوبیدار اڳوں کیا آکھیا؟ اوں آکھیا، ونڄو، تیکوں جیڑھا نا چھٹی ہے، ترائے دی بجائے تیکوں 10 چھٹیاں۔ تے جیلے او ٻاہر آیا تے انہاں پچھا حال، اوں آکھیا، بابا، میں تاں ترائے چھٹیاں منگیاں تے میکوں 10 مل ڳئیاں۔ انہاں آکھیا، یار، تیں آکھا کیا ہے؟ اوں آکھیا، ایں ڳالھ کوں چھوڑو، میں کیا آکھا ہے، لیکن تھوڑا جیہاں جیڑھا نا بندے کوں حاضر دماغ ہووݨا چاہیدا ہے۔ میں اپݨی حاضر دماغی نال کم کیتا ہے۔ میں او ڳالھ کیتی ہے کہ صوبیدار صاحب کولوں اڳوں دا جواب ہی کوئی نہیں۔ تاں ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ چاہے اوں جو بھی ڳالھ کیتی ہے، لیکن حاضر دماغی جیڑھی ہے نا، حاضر دماغی بڑی شے ہے۔ بعض اوقات انسان کوں حاضر دماغی نال کم لوݨا چاہیدا ہے۔ تے اڄ اے میرا پہلا ولاگ ہے پیا، ایندے وچ ٻہوں ساریاں غلطیاں ہی ہوسن، کیونکہ میں ولاگ کݙاں نہیں بݨایا، میرا ولاگنگ دے اتے کوئی بھی تجربہ کونی، لہذا کوئی غلطی، کوئی کوتاہی ہووے تاں ایکوں نظر انداز کریسو، اور مزید ولاگ کوں بہتر بݨاوݨ واسطے ساکوں مشورے ݙیسو۔ میں یار اس طرح دیاں ویڈیو نہیں بݨا سڳدا بھئی نچݨ، ٹپݨ، ڳاوݨ شاوݨ والیاں، لہذا یار سپورٹ کیتی کرو۔ اساں تہاݙے بھرا ہیں، بڑے عرصے توں محنت کریندے پئے ہیں اور اچھی اچھی ویڈیو بݨیندے ہیں، تے تساں یار ساکوں سپورٹ کیتا کرو۔ اللہ پاک تساں ساریاں کوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ اللہ نگہبان۔